اڄ تے بابا شیخ بݨ ڳئی، ہݨ تیرے ناں رکھیندا پیا میں علی شیخ۔ Okay, I want to say عربی ماری کر۔ اے عربی انگلش ہے نا؟ ہیں؟ اے عربی جیڑھی ہے، ہاں۔ انگلش مریندا پیا۔ پتہ ہے؟ اچھا۔ ہاں، okay, I want to say come come daughter میں فالو می رائٹ، آپ کو راستہ دکھاتے ہیں بلوچستان کا۔ سنگت کم تے ویندے پیوں خیر خیریت نال۔ تے اے اتوں پہاڑ تلے ڈھٹھے، بڑا کرین نال ہی سیٹ میٹ کریندے پئے تاں چیک کر لینے ہیں۔ ماشاءاللہ، ماحول اتھوں دا آخری ہے سنگت۔ باقی اللہ خیر کرے، کم والی جا پہنچ تک تھوڑا ماحول ݙکھیسوں۔ آخر سو۔ جی میں پیر۔ ماحول ݙکھیندے پیوں سنگت کوں۔ ودھیا۔ انشاءاللہ۔ اللہ دی خیر۔ چیک کریں سنگت۔ سیفٹی کرنا پیا نا۔ پکا کیا ہوئی۔ اے چیک کرے سنگت، اے کم تھیندا پیا ماشاءاللہ۔ اللہ خیر کرے، ولا تہاکوں ماحول اڳوں دا چیک کرویسوں۔ ٹھڈے علاقے ویندے پیوں۔ موسم وی آئی پی ہے، ہائے ہائے۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ کہ میں مرشد، او میں علی تے اے مرشد۔ مرشد، اے سیال کتھاں ویندا پئیں؟ اساں لاوݨی ہے پی پی سی میݙا بھرا۔ ٹھیک ہے۔ اللہ تہاکوں دیر تک سلامت رکھے۔ ساݙا سفر ٹوٹل پہاڑ دا ہے۔ وݙی آندی۔ تقریباً 3 گھنٹے سفر ماری ودے ہیں، اساں کے پاݨی دا گھٹ پینی، اساں کوں نال استاد پتھریں ٹیک لڳی تھی۔ واہ واہ۔ پاݨی پی تے پچھے اللہ دے حکم نال اڄاں تقریباً گھنٹے سفر باقی ہے۔ ٹھیک ہے۔ اے پہاڑ دے وچ کم کرݨ ویندا پیو پیر؟ پہاڑ دے وچ ہے۔ ماشاءاللہ، ماحول ہی آخری ہے ہمارا۔ ایویں ودے جیویں مری آئے ودے ہیں مرشد۔ ہاں، میں سنگت ٹھکائی کھڑا ݙے۔ استاد جی، استاد کتھاں ویندا بھائی؟ سنگت کوں عربی نہیں آندی۔ صاحب ݙسو۔ ہیں؟ ایندا کیا مطلب ہے سائیں؟ وݙی آتی، چوکھا سفر بات۔ آ مرشد پاݨی پی کے جلوں۔ او، جلوں خیر دا سفر کرو، سنگت سارے نال رہ ویسی انشاءاللہ۔ تہاکوں تاں ماحول ݙکھیندے اتھاں سنگت۔ ہمیں سورج نکلیا کھڑے نا، ہوا ٹھڈی ٹھار ہے، الحمدللہ۔ ہائے ہائے۔ ٻی ڳالھ کائنی ماحول۔ مری والی ہوا ہے، ٹھڈی ٹھار سنگت۔ باقی تہاکوں اڳوں دا ماحول چیک کرویندے ہیں سنگت۔ مرشد ماشاءاللہ ماحول ہݨ آخری اتھوں دا۔ ہاں، نہ، اے اتھوں نہیں ٹپدی ہے، ݙیکھ۔ ہاں، اے نئیں دا رستہ ہے سارا پیر۔ ہاں، تے نئیں دا رستہ ہی ݙیکھ، پہاڑ، پتھر سارا۔ ہاں، روڈ ہی آخری ہن پیر توں۔ او، سارے دے ݙیکھ۔ ݙیکھ کیویں وݙی آتی۔ چس ہے پیر تاں کھول، بڑا کھول ہے۔ ماشاءاللہ، آخری ہے۔ ہاں، چڑھ ڳیوں پیر چڑھائی۔ اللہ دے حکم نال انشاءاللہ نبیڑ ہے سفر۔ انشاءاللہ۔ ساکوں تاں پتہ ہے پہاڑ چوں چس آندی ہے۔ ہاں، پہاڑ تے تیکوں پتہ سا۔ ہاں۔ ہاں۔ اللہ تیری خیر کرے۔ وݙی آتی پیر، جیویں 100 سال۔ آمین۔ اڄ تے بابا شیخ بݨ ڳئی، ہݨ تیرے ناں رکھیندا پیا میں علی شیخ۔ Okay, I want to say come come daughter. عربی ماری کر۔ اے عربی انگلش ہے نا؟ ہیں؟ اے عربی جیڑھی ہے، ہاں۔ انگلش مریندا پیا۔ پتہ ہے؟ اچھا۔ ہاں، okay, I want to say come come daughter میں فالو می رائٹ، آپ کو راستہ دکھاتے ہیں بلوچستان کا۔ Very good, very good, very good. ݙیکھ بھی ہے۔ بلوچ۔ تھاؤ چھ حال والے دا۔ تھاؤ گل ورے کھان دا۔ ٹھیک ہے، مرشد اور یہ ہے۔ الحمدللہ، اللہ خیر رکھنے۔ وݙی آتی، پیر وݙی آتی۔ اے لائی چیک کرو سنگت۔ وݙی آتی مرشد۔ اس کم والی جا تے ماشاءاللہ پہنچ ڳئے ہیں نا۔ اللہ، ماشاءاللہ، اللہ دے حکم نال لکھا، اے جڑے چاہیے بنے تلے کم جا چاہیے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ہوٹل بدن پی دے۔ ماشاءاللہ۔ سارا ریگستان ہے، پہاڑ ہے، ہاں۔ جنگل ہے۔ بہرحال پیر ماحول آخری تھا۔ ماحول ماشاءاللہ، جتھوں جوانی آخری ہے نا۔ ماشاءاللہ۔ ہاں۔ ہاں، مرشد پہنچ ڳئے ماشاءاللہ، اے گھر ہے۔ کم جتھاں کرنے۔ ہاں، اللہ دے حکم نال او خیمہ کھڑے تھیا۔ ہاں۔ اللہ دی بہت خیر۔ خیر خیریت نال شکر الحمدللہ پہنچ ڳئے ہیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ والا کم تو سنگت ݙکھیندے ہیں۔ انشاءاللہ۔ ایہو جا ہے سر، چار چفیر پہاڑ۔ ماشاءاللہ سنگت خیر خیریت نال پہنچ ڳئے ہیں۔ تے کم ماشاءاللہ سٹارٹ کریندے ہیں۔ اے مرشد ہوری اے ترپال کھلیندے پئے ہن۔ ہاں پیر۔ ارے کھلے کو انشاءاللہ اتھاں بی بی سٹے ہیں۔ ماشاءاللہ۔ اے چوکی دیر دا کم ہے پیر اتھاں؟ 3-4 گھنٹے لڳ ویسن؟ گھنٹہ ݙیڑھ لڳسی۔ اچھا، ٹھیک ہے، اللہ پاک خیر کرے۔ لا کے ولا۔ مرشد ازار سیدھے کنے رہنا بھائی۔ وݙی آتی مرشد۔ ماشاءاللہ سنگت، بی بی سی لا ݙتی ہے۔ تے ماحول تہاکوں ویڈیو چیک کرویندے ہیں ماشاءاللہ۔ چیک کریسو سنگت ماشاءاللہ۔ اے گائیاں ہن پیاں۔ مال بارو ہر شے رکھی ودن۔ آخری ماحول ہے سنگت ماشاءاللہ۔ ہاں پیر۔ وچ آ ڳئی ہے۔ چاہ آ ڳئی ہے؟ بند کر، بند کر۔ شیک بݨیا کھڑے یار۔ ہیں؟ نہ، نہ، نہ کر اوئے۔ اے، معافی، معافی، معافی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے لگ جائے گا ان کو، لگ جائے گا اس میں۔ ماشاءاللہ، کم کمپلیٹ تھی ڳیا پیر۔ کم مطلب ہو ڳیا، اللہ دی پاک خیر ہے انشاءاللہ۔ اللہ خیر کرے، ساکوں تھی سنگت لیٹ ڳئی نا، تاں آج نظارے ݙکھاواں وی آئی پی، ٹھڈی ٹھار ہوا ایں ٹائم۔ مری والا ماحول بݨیا کھڑے، بہترین، ٻاہروں ݙیکھ سڳدو تساں۔ کم ہی چیک کرویندے جیڑھا اساں کیتا ہے سنگت۔ ماشاءاللہ ماحول چیک کرو ٻاہر دا۔ اے ݙیکھو، اے بی بی سی لائی ہے سنگت۔ ماشاءاللہ۔ ہݨ ویندے پیوں واپس۔ خیر دا سفر ہووے۔ کیویں پیر؟ باقی اللہ خیر کرے، سویرے ملاقات تھیسی۔ اے ماشاءاللہ۔ کم کمپلیٹ تھی ڳئے سنگت۔ ہاں مرشد جلوں۔ اور اساں سٹ ماری۔ اوئے۔ ہݨ اتنا زور کیوں لیندا پیا استاد؟ او بابا، اے موٹا۔ ہاں، دا خیر دا کم کمپلیٹ کیتے رہ ڳیوں یار، اڄ تہاکوں نظارہ ݙکھاواں وی آئی پی۔ سنگت، حقیقت تہاکوں ݙساں، ایݙا ٹھڈا ماحول ہے، علی بھائی گاڑی چا تے ٻیٹھے۔ سوری، شیخ علی۔ نہ بھائی، شیخ۔ ہاں، شیخ ہی توں۔ اچھا۔ ہاں، گاڑی چا کے ٻیٹھے، ٹھڈ ہے دا بہترین۔ ماشاءاللہ۔ وی آئی پی ماحول ہے۔ ودھیا۔ اے چیک کرے سنگت۔ رات دے خطرناک روڈ ہن پیر۔ روڈ اتھاں آخری دا سنگت کوں ماحول ݙکھاؤں، اڄ تاں بہترین ماحول ہے۔ لیٹ تھی ڳئی۔ اتھوں لیٹ تھی ڳئی سنگت۔ انشاءاللہ ݙینہہ دے ولاگ وچ ولا فون توں بٹا کٹا اس انشاءاللہ۔